أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىنىڭ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، يۈسۈپ سۈرىسى 38-ئايەتكە توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار؟ ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان. إن الحكم إلا لله. أمر ألا تعبدوا إلا إياه. ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه. قضي الأمر الذي فيه تستفتيان. وقال للذي ظن أنه ناج منهما اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات. يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. صدق الله العظيم. ئايەتى كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. مەن ئەجدادلىرىم ئىبراھىم، ئىسھاق، يەقۇپلارنىڭ دىنىغا ئەگەشتىم. ھېچقانداق نەرسىنى ئاللاھقا شېرىك كەلتۈرۈش بىزگە لايىق ئەمەس. بۇ ئاللاھنىڭ بىزگە ۋە ئىنسانلارغا قىلغان مەرھەمىتىدۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى شۈكۈر قىلمايدۇ. تۈرمىداش ئاغىنىلەر، تارقاق كۆپ مەبۇدلار ياخشىمۇ ياكى قۇدرەتلىك بىر ئاللا ياخشىمۇ؟ سىلەرنىڭ ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىۋاتقىنىڭلار پەقەت سىلەر ئۆزۈڭلار ۋە ئاتا-بوۋاڭلار ئاتىۋالغان بۇتلارنىڭ ۋە غەيرىنىڭ ناملىرىدىنلا ئىبارەت. ئاللاھ ئۇلارنىڭ ئاللاھنىڭ شېرىكى بولۇش توغرىسىدا ھېچقانداق دەلىل چۈشۈرگىنى يوق. ئىبادەت ۋە دىن بارىسىدىكى بارچە ھۆكۈملەر پەقەت ئاللاھقىلا مەنسۇپ. ئۇ سىلەرنى پەقەت ئۆزىگىلا ئىبادەت قىلىشقا بۇيرۇغان. بۇ توغرا دىندۇر. لېكىن كىشىلەرنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. تۈرمىداش ئاغىنىلەر! سىلەرنىڭ بىرىڭلار زىنداندىن چىقىپ، خوجايىنغا ھاراق قۇيۇپ بېرىدۇ، يەنى ساقىيلىق ۋەزىپىسىنى ئۆتەيدۇ. يەنە بىرىڭلار دارغا ئېسىلىدۇ، كاللىسىنى قۇشلار يەيدۇ. سىلەر سورىغان ئىشلار ھۆكۈم قىلىنىپ بولدى. يۈسۈپ ئۇلارنىڭ ئىچىدىكى ئۆزىنىڭ قۇتۇلۇشىغا ئىشەنگەن بىرسىگە، يەنى ساقىيغا، مېنى خوجايىنىڭ ئالدىدا ئەسلەپ قويغىن، دېدى، دېگەن ئىدى. خوجايىننىڭ ئالدىدا يۈسۈپنى ئەسلەپ قويۇشنى شەيتان ئۇنىڭغا ئۇنتۇلدۇردى. يۈسۈپ زىنداندا بىر نەچچە يىل يېتىپ قالدى. پادىشاھ ئېيتتى: مەن ھەقىقەتەن چۈشۈمدە يەتتە ئورۇق كالىنىڭ يەتتە سېمىز كالىنى يەۋەتكەنلىكىنى ۋە يەتتە يېشىل باشاق بىلەن يەتتە قۇرۇق باشاقنى كۆرۈپتىمەن. ئەي ئەربابلار، سىلەر ئەگەر چۈش تەبىرىنى بىلسەڭلار، بۇ چۈشۈمگە تەبىر بېرىپ بېقىڭلار. خوش. واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب. واتبعت دين آبائي إبراهيم وإسحاق ويعقوب. فعبدت الله وحده، ما كان لنا أن نجعل لله شريكا في عبادته. ذلك التوحيد بإفراد الله بالعبادة مما تفضل الله به علينا وعلى الناس، ولكن أكثر الناس لا يشكرون الله على نعمة التوحيد والإيمان. مەن مېنىڭ بۇ ئاتا-ئانىلىرىم بولغان، ئاتا-بوۋىلىرىم بولغان ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام ۋە يەقۇب ئەلەيھىسسالاملاردىن بولغان، مەسىلەن، بۇلارنىڭ دىنىغا ئەگەشتىم. دېمەك، بۇنىڭدا دادىسىمۇ ئاتىسىنىڭ ئورنىدا ئاتا دېمەكچىدە ئەمدى، مەسىلەن، شۇڭا دين آبائي دېگەن. مەن بىرلا ئاللاغىلا ئىبادەت قىلدىم. مەن ئۈچۈن، ئاللا تائالا ئۈچۈن ئۇ ئاللاغا ئىبادەت قىلىش جەريانىدا ھېچقانداق بىر ئورتاقنى قىلمايمەن. ۋە قىلىش لايىقمۇ بولمايدۇ. ئاشۇ ئاللاھنى بىر دەپ ئېتىقاد قىلىش، ئاشۇ تەۋھىد، يەنى ئاللاھنىڭ ئۆزىنىچۇ ئىبادەتكە يەككە ئوڭچە قىلىش بىلەن بولغان ئاشۇ تەۋھىد، ئاللاھ ئۇنى بىزگە ۋە باشقا ئىنسانلارغا مەرھەمەت قىلغان ئاللاھنىڭ لۇتپى ئىلاھىنىڭ قاتارىدىندۇر. ئاللاھنىڭ رەھمىتىنىڭ قاتارىدىن بۇ. لېكىن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بۇ تەۋھىد ۋە ئىمان نېمىتىنىڭ ئۆزىگە بىنائەن ئاللاغا شۈكۈر ئېيتمايدۇ. وقال يوسف للفتيين اللذين معه في السجن أعبادة آلهة مخلوقة شتى خير أم عبادة الله الواحد القهار؟ يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ ئىككى زىندانداشلىرىغا، تۈرمىداش سەپداشلىرىغا شۇنداق دېدىكى، تۈرمىدە تۇرۇپ، ھەر خىل يارىتىلغان، ياراتقان ئەمەس، ئەسلا بىر نەرسىنى يارىتالمايدىغۇ ئۇ. يارىتىلغان ھەر خىل ئىلاھقا چوقۇنۇشىڭىز ياخشىمۇ؟ ياكى بىرلا ھەممىنىڭ ئۈستىدە غالىب، ھەممىنى كونترول قىلىپ تۇرىدىغان، ھەممىگە غالىب كېلىدىغان بىرلا ئاللاھقا ئىبادەت قىلىش ياخشىمۇ؟ ما تعبدون من دون الله إلا أسماء لا معاني وراءها جعلتموها أنتم وآباؤكم أربابا جهلا منكم وضلالا ما أنزل الله من حجة أو برهان على صحتها ما الحكم الحق إلا لله تعالى وحده لا شريك له أمر ألا تنقادوا ولا تخضعوا لغيره وأن تعبدوه وحده. وهذا هو الدين القيم الذي لا عوج فيه، ولكن أكثر الناس يجهلون ذلك، فلا يعلمون حقيقته. سىلەر ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، پەقەتلا ھېچبىر ئەسلى بولمىغان، ھەقىقىتى بولمىغان، مۇجەررەدە، ئۇنىڭ ئارقا كۆرۈنۈشى بوش، مۇنداق ئىسىملىكلا، ئىسىم بار، جىسىم يوق، مۇشۇنداق ياكى ھەقىقىتى يوق، مۇشۇنداق ئىلاھقا مۇشۇنداق ئىبادەت قىلىۋاتىسىلەر. قىلدىڭلار سىلەر بۇ ئىلاھلىرىڭلارنى ياكى بۇ ئىسىملارنى قىلدىڭلار سىلەر ۋە سىلەرنىڭ ئاتا-بوۋىلىرىڭلار ھەم بۇنى ئىلاھ قىلىپ، ئالاھىدە تىكلىۋالدىڭلار، ئالاھىدە رەھبەر قىلىپ. بۇ ئۆزۈڭنىڭكى ئازغۇنلۇق ۋە بىلىمسىزلىك تۈپەيلىدىن مۇشۇنداق قىلىۋالدىڭلار. ئاللا ئۇ ئىلاھلىرىڭنىڭكى ساغلام، دۇرۇس، بۇ ئىبادەتكە لايىق ئەمەس ئىكەنلىكىگە، بۇ ئىلاھلىرىڭنىڭ ساغلام ئەمەسلىكى نېمىسىگە، ئۇنىڭ سىھھىتىگىچۇ، سىلەر ۋە ئاتا-بوۋىلىرىڭلار بۇنى ئىلاھ قىلىۋالغان، بۇ ئەرباب قىلىۋالغان ئىلاھلىرىڭنىڭ سىھھىتىگە ھېچقانداق دەلىل پاكىت چۈشۈرمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. دېمەك، بۇ پاكىتسىز خۇراپات، بۇ دەلىل، دولىيى يوق، ئۇنىڭدىن يىراق. ھەق ھۆكۈم پەقەت بىرلا ئاللا تائالا ئۈچۈن، كى شېرىك بولمىغان يەككە يېگانە ئاللا ئۈچۈن. ئۇ ئاللا ئۆزىگىچۇ بويسۇنۇشقا بۇيرۇدى. ئاللاھتىن باشقىغا باش ئەگمەسلىككە، بوي ئەگمەسلىككە بۇيرۇدى. بىرلا ئاللاھقىلا ئىبادەت قىلغايسىلەر، ئۇنىڭغا بۇيرۇدى. بۇ بولسىمۇ توغرا بىر دىنكى، ئېنىڭدا ھېچقانداق ئەگرى-بۇرۇلۇق بولمىغان، كاجلىق بولمىغان، تۇپتۇز، توپتوغرا بىر دىن بۇ. لېكىن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بۇ ھەقىقەتنى بىلمەيدۇ، بۇنىچۇ بىلىمسىزلىك قىلىدۇ ۋە ئۇنىڭ ھەقىقىتىنى بىلەلمەيدۇ. يا صاحبي في السجن إليكما تفسير رؤياكما. أما الذي رأى أنه يعصر العنب في رؤياه فإنه يخرج من السجن ويكون ساقي الخمر للملك. وأما الآخر الذي رأى أنه يحمل على رأسه خبزا فإنه يصلب ويترك وتأكل الطير من رأسه. قضي الأمر الذي فيه تستفتيان وفرغ منه. ئەي تۈرمىداش ئىككى دوستلار، ئىككى يارەنلەر. سىلەر كۆرگەن چۈشنىڭكى تەپسىرى تۆۋەندىكى. إليكما، يەنى ئىلزىم دېمەكچى، ئىلزىما. بۇنى لازىم تۇتۇڭلار دېمەكچى-دە. دىققەت قىلىڭلار دېگەندەك. ئەمما ئۈزۈمنى سىقىپ چۈش كۆرگىنى بولسا، ئۆزىنىڭ چۈشىدە، ئۇ تۈرمىدىن پاتىقىن چىقىپ كېتىدۇ. بۇ يەنە بۇرۇنقى ئادەت بويىچە، بۇرۇنقى ۋەزىپىسى بويىچە پادىشاھنىڭ ساقىيسى، پادىشاھنىڭ شارابچىسى بولىدۇ. يەنە بىرسىگە كەلسەك، ئۇ كاللىسىغا ناننى كۆتۈرۈپ چۈش كۆرىمەن دېگەن يەنە بىرسىگە كەلسەك، بۇ چۈشنىڭ تەبىرى بولسا، چوقۇم بۇ نېمە قىلغان، ئۆزىنىڭ بېشىغا ناننى كۆتۈرۈۋالغان يەنە بىرسى. بۇ چۈشنىڭ تەبىرى بولسا، چوقۇم بۇ دارغا ئېسىلىنىدۇ ۋە ئاشۇ پېتى داردا ئۆلۈك پېتى جېسىتىنى ئېسىپ تۇرىدۇ. ۋە بۇنىڭ بېشىدىنچۇ ئۇچار قۇشلا كېلىپ يەيدۇ. خالاس، سىلەر بۇ قىلغان بۇ پەتىۋا توغرىدىكى مەسىلە پىچىلىپ بولدى. ۋاي ياق، مەن بۇ مۇنداق چۈش كۆرمەپتىكەنمەن. مەن زادى كۆرمىگەندە دەپ قويغان دېسەڭلارمۇ بولمايدۇ. بۇ دېيىلىپ بولدى، بۇ ھۆكۈم قىلىنىپ بولدى. ۋە بۇنىڭدىن بوشاندى بۇ. بۇ مەسىلە تۈگىدى. ئاشۇ بويىچە بولىدۇ ئەمدى. سىلەر، ۋاي ياق، مەن ئۇقماپتىكەنمەن، بۇ چۈشنى كۆرمىگەنتىم، باشقا چۈش كۆرۈپكەنمەن دېسەڭلارمۇ، بۇ ھۆكۈم قىلىنىپ بولدى. شۇ بويىچە بۇ چىقىدۇ. سەن چىقىسەن، سەن دارغا ئېسىلىسەن دېگەندەك. وقال يوسف للذي علم أنه ناج من صاحبيه اذكرني عند سيدك الملك وأخبره بأني مظلوم محبوس بلا ذنب. فأنسى الشيطان ذلك الرجل أن يذكر للملك حال يوسف. فمكث يوسف بعد ذلك في السجن عدة سنوات. يۈسۈپ ئەلەيھىسسالام بۇنىڭكى، ئۇ ئىككىسىنىڭكى، ئەتراپتىكى ھەمراھلىرىدىن، تۈرمىداشلىرىدىن قۇتۇلغىنىغا شۇنداق دېدىكى، مېنى پادىشاھ ئالەمنىڭ قېشىغا بېرىپ، مېنى بىر ئەسلەپ قويغىن. بۇ پادىشاھقا مېنىڭ گۇناھسىز زۇلۇم قىلىنغان بىگۇناھ ئىكەنلىكىمنى خەۋەر قىلىپ قويغىن، دېدى. شەيتان بۇ ئادەمگە، بۇ پادىشاھقىچۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ گۇناھسىز بۇ تۈرمىگە سولانغانلىق، زۇلۇم قىلىنغانلىقىنى ئەسلىتىشنىچۇ شەيتان ئۇنتۇلدۇرۇپ قويدى. ئۇنىڭدىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ تۈرمىدە يەنە بىر نەچچە يىل قالدى. ئىلگىرى 6 يىلمۇ ياتقان بولۇپ، كېيىن يەنە مۇشۇ ۋاقىتتىن كېيىن يەنە 6 يىلمۇ، ھېسابتا 12 يىلمۇ يېتىپ كېتىدۇ. رىۋايەتلەرگە قارىغاندا. وقال الملك إني رأيت في منامي سبع بقرات سمان يأكلهن سبع بقرات نحيلات من الهزال، ورأيت سبع سنبلات خضر وسبع سنبلات يابسات. يا أيها السادة والكبراء، أخبروني عن هذه الرؤيا إن كنتم للرؤيا تفسرون. پادىشاھ شۇنداق دېدىكى، پادىشاھ شۇ ۋاقىتتىكى ئەخناتون دېگەن، ھازىرمۇ بارغۇ، ئەنە ئەخناتون سارىيى مىسىردا، ئۇ بۇ دەپ، مەدرىسەتۇ ئەخناتون دەپ، ئەنە بۇ نېمىدە بار، تەجەممۇل خامىسكە يېرىدە ئالاھىدە سالغان بىر مەكتەپلىرى ئاشۇ ئادەمنىڭكى نامىدا. ئەخناتون دەپ. ئەمما تۈركچە ئەكەناتون دەپ قويىدىكەن مالا. پادىشاھ قايسى؟ شۇ ئەخناتون شۇ. پادىشاھ شۇنداق دېدىكى، چوقۇم مەن چۈشۈمدە، ئۆزرەن، ئۆزرەن. بۇ ئەخناتوننىڭ، ئۇ ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭ بالىسى كۆردى ئۇ چۈشنى. ئۇ نېمە، ئۇنىڭ بالىسى بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەمىن ھەۋتىپ، ئەمىن ھەۋتىپ ئەتتالىت دەپ قويدى بۇنىڭ ئىسمىنى. شۇ پادىشاھنىڭ ئىسمى ئەمىن ھەۋتىپ ئەتتالىت. ئەر-رابىئ، ھە. پادىشاھ ئەخناتون ئۈچىنچىسى بولغان بولسا، ماۋۇ ئەمىن ھەۋتىپ ئەر-رابىئ دەپ. كېيىن بۇنىڭ ئىسمىنى ئەخناتونغا ئۆتكەيدۇ. مۇسۇلمان بولۇپ، بۇ پادىشاھ كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام زىنداندىن چىققاندىن كېيىن، يۈسۈپ ئەلەيھىسسالامغا ئەگىشىدۇ. بىرلا ئاللاھقا ئىبادەت قىلىپ، دېمەك، ئۆزىنىڭ بۇرۇنقى ھېلىقى نېمىسىگە، ئامون دېگەن مۇنداق بۇتپەرەسلىكتىن باش تارتىپ، چوقۇم قول ئۈزۈپ، باشقىدا مۇسۇلمان بولدى ئادەم. ۋە دېدى مەلىك، بۇ مەلىك شۇ ئەمىن ھەۋتىپ ئەر-رابىئ، بۇ يەنە ئەخناتون دېگەن ئادەم شۇنداق دېدىكى، چوقۇم مەن چۈشۈمدە يەتتە قۇرۇق، نېمە، يەتتە ئورۇق كالىنى كۆرۈپتىمەن. يەتتە، نېمە، سىمان، يەتتە سېمىز كالىنى كۆردۈمكى، ئۇلارنىچۇ شۇنداق ئاۋاق بولۇپ كەتكەن، شۇنداق يەتتە بىر نېمىچۇ، ئورۇق كالا بۇ يەتتە سېمىز كالىنى يەپ كەتكەنلىكىنى كۆردۈم. ۋە كۆردۈم مەن يەتتە يېشىل باشاقنى، بۇغداينىڭ باشاقلىرىنى ۋە يەتتە قۇرۇق باشاقنى، بۇنى كۆردۈم. بۇ يەتتە قۇرۇق باشاقنىڭ يەتتە سېمىز باشاقنى يەپ كەتكەنلىكىنى، بۇنى كۆردۈم. دەپ بېقىڭلارچۇ، ئەي رەھبەرلەر، ئەي چوڭلار، ئەي كاھىنلار، ئەي مۇنداق چۈشكە تەرەپ تەبىر بېرىدىغان رامباللار، مۇنداقچە ئېيتقاندا بىزچە. ماڭا مۇشۇ چۈشۈمنىڭ بىر تەبىرىنى، تەۋىلىنى بېرىپ بېقىڭلار ماڭا. ئەگەر سىلەر ھەقىقەتەن نېمە بولساڭلار، چۈشكە تەبىر بېرەلەيدىغان بولساڭلار، دەپ. خوش. بۇنىڭ ئايەت كەرىمنىڭ ئۆزىدە وقال الملك إني أرى دېدى. چوقۇم مەن كۆرۈمەن دەپ. يەتتە سېمىز كالىنىڭ ئۆزىنى يەتتە ئورۇق كالىنىڭ يەپ كەتكەنلىكىنى كۆرۈمەن دەپ، ئەمەلىيەتتە كۆرۈپ بولدى چۈشىدە. كۆرۈپ بولۇپ، بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن بىزنىڭكى رامباللىرىغا، كاھىنلىرىغا، چۈش تەبىرچىلىرىگە ئانىڭدىن كېيىن دەيدۇ بۇنى. كۆرۈپ بولغان. ئەمما بۇنىڭدا مۇزارى سىغىسى إني أرى دېدى. بۇ چۈنكى ئۆتۈپ كەتكەن ھېكايىنى نېمە قىلىش مەقسەتتە، باشقىلارنىڭ زېھنىدا ھازىر قىلىش مەقسەتتە ئۇنىڭغا مۇزارى سىغىسى كەلتۈرۈلدى. ھالنى ھېكايەت قىلىش، ھېكايە قىلىش ئۈچۈن مۇنداقچە ئېيتقاندا. ھالنى ھېكايە قىلىش ئۈچۈن. سمان عجاف، خضر يابسات. بۇلارنىڭ ئارىسىدا مىسال تىباخ بار. بۇ يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھېلىقى ھەممە ۋە بۇرھان دېگەن، ولقد هم به وهم بها لولا أن رأى برهان ربه. بۇنىڭدا نۇرغۇن مۇپەسسىرلەر ئارا ھەر خىل تەپسىرلەر بولغان بولۇپ، بەزى مۇپەسسىرلەر بۇ ھەقتە شۇنداق قەدەملىرى، قەلەملىرى شۇنداق تېيىلىپ كېتىدىكى، يۈسۈپ ئەلەيھىسسالام ھەقىقەتەن مۇشۇ ئىشلارغا، مۇشۇنداق بۇ پاھىشىلەرنى مەقسەت قىلغان دەپ، مانداق دەپ قالغانلىرىمۇ بار. مۇشۇنداق قەلەملىرى، قەدەملىرى تېيىلىپ كېتىپ، ھەتتا مۇشۇ كەيشىك ھالەتتە مۇنداق تەپسىر قىلىپ قالغانلار بار. نۇرغۇن ئىسرائىلىيات، بەزى مۇنداق رىۋايەتلەر بىلەن توشۇپ كەتكەن مۇنداق كىتابلارمۇ يوق ئەمەس بار. بۇ ھەم بۇرھان ھەققىدە، ھەم ۋە بۇرھان. ھەتتا ئۇلارنىڭ بەزىسى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەقىقەتەندە بۇ گۇناھنى ئىشلەشكە ئازلا قالغان دەپ مۇشۇنداق، ئۇ ئەگەر ئۆزىنىڭ ئاتىسى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ سۈرىتىنى كۆردى. كۆرگەن چاغدا بۇ ئاتىسى يۈسۈپ، ياقۇپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بارماقلىرىنى چىشلەپ تۇرغان ھالىتىنى كۆردى دەپ مانا دەپ قالىدىكەن-دە. ئانىڭدىن كېيىن ئوندىن قوپۇپ كەتكەن. مۇشۇنداق تاسلا قېلىپ قالغان. ئاتىسىنىڭ سۈرىتىنى كۆرگەنلىك، ياقۇپ ئەلەيھىسسالامنى كۆرۈپ، خىجىل بولۇپ، ئانىڭدىن كېيىن مۇنداق ئورنىدىن قوپۇپ كەتكەن دېگەندەك، ھەتتا مۇشۇ ھالەتتىكى ئىسرائىلىيات رىۋايەتلەرنىڭ ئۆزلەرمۇ رىۋايەت قىلىپ قالىدىكەن-دە. بۇنىڭغا نۇرغۇن ئۆلىمالار بۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىن نۇرغۇن دەلىل ئىسپاتلار بىلەن ئىسپاتلاپ، بۇنىڭ بۇ ئىسرائىلىيات پىكرىنىڭ ئۆزىنى ھەممىنى پاچاقلاپ تاشلايدۇ. مەسىلەن، ئايەت كەرىمنىڭ ئۆزىدە كەلگىنى، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىن پاچاقلاپ تاشلىغان دەلىللاردىن بولغان بىر دەلىل. قايسى ئۇ دېسە، مەسىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ناھايىتى زۇلەيخانىڭ چاقىرىقىغا قەتئىي قارشى تۇرۇپ، چىڭ پوزىتسىيە تۇرغانلىقى. ھەتتا نېمە دېدى؟ قال معاذ الله إني ربي أحسن مثواي. مەن خۇدايىمدىن پانا تەلەپ قىلىمەن مەن بۇ ھەقتە. چوقۇم مېنىڭ رەببىمكى، يەنە مۇشۇ ئەزىز مىسىر دېمەكچىدە، سىزنىڭ يولدىشىڭىز مېنىڭكى أحسن مثواي. مۇشۇ مۇئامىلىدە، مۇشۇ يەرگە، مۇشۇ ئورنۇمغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلغان تۇرسا، ماڭا شۇنداق مېنى ئاسراپ، ماڭا شۇنداق ئوبدان يېتىلدۈرۈپ، مۇشۇنداق ئادەمگە مەن تۇزكورلۇق قىلامدىم دېگەندەك، قال معاذ الله إني ربي أحسن مثواي دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن باشقا دەلىل، مەسىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئۇ زۇلەيخادىن قېچىپ كەتكەن يەرلىرى، پۈتۈن ئىشىكلەرنىڭ ھەممىنى مۇستەھكەم تاقاپ قالغان ۋاقىتتا. واستبق الباب وقدت قميصه دېگەن نېمە بۇ، مەسىلەن، ئايەت كەرىمدە مانا دېيىلگەن. مۇشۇ سۈرىنىڭ ئۆزىدە واستبق الباب وقدت قميصه من قبل، وقدت قميصه من قبل ۋە نېمە؟ واستبق الباب وقدت قميصه من دبر دېگەندەك. ئېنىڭدىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ، مەسىلەن، تۈرمىنى تاللىغانلىقى، بۇ پاھىشە، بۇ سەتقىلىقنىڭ ئۈستىگە تۈرمىنى ئېسار قىلغانلىقى. رب السجن أحب إلي مما تدعونني إليه دېگەندەك. يەنە ئۇنىڭدىن باشقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر نەچچە يەردە ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامغا سانا ئېيتىپ ئېيتقان يەرلىرىدە، إنه من عبادنا المخلصين دېگەندەك. ئۇنىڭدىن باشقا، بۆشۈكتىكى بىر بالىنىڭچۇ ناھايىتى كەسكىن بىر ھۆججەتلەر بىلەن، كەسكىن بىر دەلىل پاكىت بولالايدىغان بىر گۇۋاھلىق بېرىشى، بىر كىچىك بالىنىڭكى. ئۇ كىچىك بالا بولسىمۇ، زۇلەيخا ئائىلىسىدىن بولغان تېخى. ئەگەر يۈسۈپ ئەلەيھىسسالام تەرىپىدىن بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ نەسەبداش، ئۇنىڭ تۇغقانداش بولۇپ قېلىپ قالسا، چۈنكى تۇغقاندارچىلىقنى تېنىم قىلىپ، قوغلىشىپ، بىر كىچىك بالا ئانىڭ گېپىنى قىلىپ قالدى دېيىلمىسۇن ئۈچۈن، ئۇ بالا بېرىپ زۇلەيخانىڭ نەسىبىدىن. يەنە بېرىپ تېخى بۆشۈك كىچىك بالا بۇ. ئايەت كەرىمە دېگەندەك، وشهد شاهد من أهلها، مانا دېگەندەك. ئاخىرىدا يەنە بۇ زۇلەيخانىڭكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ پاك دەپ ئۆزى ئېتىراپ قىلىشى. ولقد راودته عن نفسه فاستعصم دېگەندەك. مەن يۈسۈپنىڭ نەپسىدىن شۇنداق تەلەپ قىلىپ كەلدىم، ئەمما ئۆزى پەقەت ئۆزىنى تۇتۇۋالدى. مېنىڭ ئارزۇيۇمنى قاندۇرۇشقا پەقەت ئۇنىمىدى دېگەندەك. ئانىڭدىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىنچۇ بۇ ئاياللارنىڭ ھىيلە-مىكىر تۇزاقتىن بىر پەرياد قۇتقۇزۇشنى تەلەپ قىلغانلىقى. ئاخىرىدا بۇلارنىڭ بۇ ھىيلە-مىكىر تۇزاقتىن قۇتۇلدۇرۇپ، ۋاقىتلىق زىندانغا ھەيدەلگەنلىكى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋاقتى دۇئاسىنى ئىجابەت قىلغان بولۇپ، تەلىپىنى نېمە دېدى؟ فاستجاب له ربه فصرف عنه كيدهن. ئاللا ئۇنى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى رەببى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۈچۈن دۇئانى بولىدۇ دېدى. بۇ ئاياللارنىڭ ھىيلە-مىكىر تۇزاق، ھىيلە-نەيرەڭ ئىشلىرىدىن سىلىنى قۇتقۇزدۇق، ئەي يۈسۈپ، دەپ ئۇنىڭ نېمىسىنى، تەلىپىنى ئىجابەت قىلغانلىقى. فاستجاب له ربه فصرف عنه كيدهن دېگەندەك نۇرغۇن نېمىلەر بار، شۇ دەلىللەر بىلەن بۇ ئىسرائىلىيات رىۋايەتلەرنىڭ ئۆزى پاجاقلاپ تاشلاندى. يەنە ئانا باشقا، مەسىلەن، ما ئايەتنىڭ ئۆزىمۇ بۇ ۋاقتىدا دېيىلىدىغان گەپتە ئەسلى بىز ئازراق نېمە قىلىشتىن كېيىن قاپتۇق. كېتىپ قاپتۇ. ولقد همت به وهم بها. وهم بها دېگەن، مەسىلەن، مەقسەت قىلدى. ولقد همت به وهم بها لولا أن رأى. ما وهم بها، بۇ باشقا مەزمۇندا. چوقۇم، ئەلبەتتە، مەقسەت قىلدى ئۇ زۇلەيخا، ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى. ئەمدى وهم بها لولا أن رأى. ما وهم بهانى، لولا أن رأى برهانا، هم بهادىن ئايرىۋاتسا، باشقىچە بىر مەزمۇن چىقىپ قالىدۇ. ۋە مەقسەت قىلاتتى ياكى. ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى قاچان يۈسۈپ ئەلەيھىسسالام پەرۋەردىگارنىڭ يۈزىنى كۆرمىگەن بولسا مەقسەت قىلغان بولاتتى. كۆردى، پەرۋەردىگارنىڭ ھۆججىتىنى كۆردى، مەقسەت قىلمىدى. ئەگەر كۆرمىگەن بولسا، مەقسەت قىلغان بولاتتى. كۆرگەنلىكنىڭ ئۆزى، بۇ مەقسەت قىلمىدى دېگەن چىقىدۇ-دە. ئۇنىڭدىن باشقا مەزمۇن بۇ يەرگە سىغمايدۇ. ئۇنى يۈسۈپ ئەلەيھىسسالام مەقسەت قىلدى. زۇلەيخا يۈسۈپ مەقسەت قىلدى، يۈسۈپ ئەلەيھىسسالام زۇلەيخانى مەقسەت قىلدى. بۇ پەقەتلىكلا بۇ پەيغەمبەرنىڭكى ئىسمىتى نەدە قالدى، مەسۇملۇق ئۇ ۋاقىتتا. بۇنىڭدەك مەقسەت قىلدى. ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى ئەگەر پەرۋەردىگارنىڭ ھۆججىتىنى كۆرمىگەن بولسا مەقسەت قىلغان بولاتتى. دېمەك، پەرۋەردىگارنىڭ ھۆججىتىنى كۆرۈپ، كۆز ئالدىدا ھەممىنى ئويلاپ، خۇددى ئايانەن ۋە بايانەن كۆرگەن، كۆرگۈلۈك. پەيغەمبەرگە مۇشۇنداق بولىدۇ. مۇشۇنداق ئىمانى، پۈتۈن دەلىل پاكىتلار بىلەن يەقىنىي قەنائەت بىلەن بولىدۇ. شۇنداق بولغاچ، ئەلۋەتتە رەببىنىڭكى بۇرھانى، ھۆججەت پاكىتى كۆز ئالدىدا بولىدۇ-دە. ئەگەر كۆرمىگەن بولسا، بۇنى مەقسەت قىلغان بولاتتى. كۆردىما، بۇ بۇرھان ھەر دائىم بىللە. خالاس، ئۇ مەقسەت قىل دېگەن گەپ يېقىنمۇ كەلمەيدۇ. بۇنىڭغا بۇ بەك دالال بولۇپ قالىدۇ-دە بۇنى. ئەگەر ئۇ مەقسەت قىلدى ئۇ بۇ دېسە. خوش. دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. ئاللا خالىسا داۋامى ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.